اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. My sins are like the highest. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونتوب إليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وأنعم على عبدك ورسولك محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فضيلة سلمان الكربي وزوجته حبيبة بن أحمد في كندا، سلام الله عليكم ورحمته تعالى وبركاته. أنا أخوكم في الله أبو زكريا، الإمام بالمسجد الجامع المركزي بمدينة لومي، رئيس لجمعية الصدقة الجارية. وقد وصل إلينا تبرعاتكم بواسطة الحاجة عليمة أباكو التي زاركم في كندا. وقد وصل إلينا ما قدمتم لها إلى الجمعية، وقدره 227,000 فرنك سيفا. فالله يجعل ذلك في ميزان حسناتكم يوم القيامة. والجمعية تشكركم على هذه المساعدة الكريمة المباركة. فضيلة الشيخ، الجمعية عبارة جاءت نتيجة فكرة من بعض الأشخاص أصحاب الغيرة عن الإسلام. جمعية عبارة عن التثقيف المسلمين كيف يقومون بأعمال الإسلام. كادت أفريقيا سوداء أن تنسى عن هذا العمل الإسلامي الجليل. تعودوا يمدون أيدي إلى الخارج للدول العربية، يطلبون مساعدات لبناء المساجد، لحفر الآبار، لبناء المدارس. رأينا أن ذلك ليس من المروءة، فإن المؤمن القوي خير من المؤمن الضعيف. ماذا يمنعنا نحن أن نخوض في هذا الميدان؟ نحن أيضا نحاول نجمع تبرعات من إخواننا المسلمين ونقوم بمثل هذه الأعمال الإسلامية الجليلة من بناء المساجد، مدارس، كفالة أيتام، حفر الآبار وغير ذلك. وذلك فكر الإخوة. يوجد أخ لنا أقوندو الذي هو مدير لشركة المياه
بمدينة لومي. ثم هناك أماد موسى الذي هو مسؤول عن المشاريع في الجمعية. وهناك بكري عبد اللطيف الذي مدير الجمارك في لومي. وهناك بروجو إراتي، هذا تاجر كبير. وأنا الذي أمامكم المتكلم. نحن الخمس فكرنا أن نوجد جمعية تقوم بهذه الأعمال الإسلامية الجيدة. لذلك تم تأسيس هذه الجمعية 2003، وبدأنا نثقف المسلمين، نبين لهم تقديم شيء إلى الإسلام والمسلمين أجره كبير جدا، أجره كبير جدا. هذا الذي يعتبر الصدقة الجارية، الصدقة الجارية. حاولنا بتثقيف المسلمين، فعلا قبلوا، فهموا وأدركوا. وذلك هذه الجمعية من أهدافها بناء المساجد، بناء المدارس، مساعدة المنكوبين، حفر الآبار، كفالة الأيتام وغير ذلك. وبعد تأسيس هذه الجمعية استطاعت أن تقوم وتنفذ ما يأتي. أولا بنت الجمعية مسجدا في بلد توميجا، وهذا المسجد أول مسجد بنتها جمعية لمسلمي هذه المنطقة التي لا يوجد بها مسجد يجتمع المسلمين فيه. قد عينا إماما للمسجد يدرس أبناء المسلمين القرآن الكريم، يلقي خطبة للجمعة، يقوم بالدعوة، يدرس الكبار لمحو الأمية. وما زال الجمعية تقدم راتب رمزي إلى هذا الإمام وكفالة سكنه وغير ذلك من حاجياته الضرورية. فلله مزيد الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها إنما العسر يسر فإذا فرغت ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا. بعد ذلك تم تأسيس مسجدا آخر في مدينة أهرا. هناك أيضا بنت الجمعية مسجدا في هارة زومبو، وقد تم تعيين إماما الذي يقوم بإلقاء الخطب وصلاة الجمعة، ويقوم بتدريس أبناء المسلمين، له حلق لأبناء المسلمين وحلقة أخرى لكبار المسلمين لمحو الأمي، لتعليم مبادئ دينهم. وما زال الجمعية تقدم راتب رمزي لهذا الداعية الذي في مدينة أهرا.
وإذا رجعنا إلى مدينة لومي المقر الرئيسي لهذه الجمعية، تشاهدون مقر الجمعية ما زالت هذا المقر في أنفوان شبابها. والمشكلة هو وجود أراضي في العاصمة صعب جدا وغالية بمعنى الكلمة. إلا أن أحد المحسنين تبرع علينا بمبلغ 11 مليون واشترينا القطعة في العاصمة، عليها كما تشاهدون في هذه الصور. مقر ما زالت جديدة، تضم هذا المكان، تضم المسجد ذات طبقتين، مصلى رجال تحت ومصلى نساء فوق، ومكتب الجمعية مؤقتة. كذلك تضم هذا المقر المدرسة الثانوية التي نريد إعداد الطلاب للالتحاق بالجوامع الإسلامية في داخل لومي، داخل توغو وخارجها. ويوجد كما تشاهدون جهة أمامية أساسا للدكاكين. هذه دكاكين للاستثمار في المستقبل، بحيث إذا يسر الله بمساعدة المحسنين، إذا استطعنا أن نبني هذه الدكاكين يمكن تعود فائدتها لدعم هذه الجمعية والذين يقومون بالأعمال فيها. فإن المكان مكان استراتيجي، مكان مناسب جدا. وحتى ما بدأنا أساس فقط الناس يراجعوننا، إذا استطعنا أن ننهي الأمل هم بحاجة إلى استئجار هذه الدكاكين. وفي أسمى كذلك عندنا أراضي، عندنا مسجد في حارة فرقي، وعندنا أراضي في أحياء أخرى بحيث تبرع بها بعض المسلمين. وكيفية تمويل من هذه الجمعية، إنما عندنا بطاقات مثل هذه البطاقة، مباشرة إنسان يكون عضو في هذه الجمعية بدل البطاقة يقدم 500 فرنك، ثم شهريا يتبرع ب1000 فرنك سيفة، مبلغ بسيط على مستوى الجميع، الفقير والغني، رجل مرأة. هذا المبلغ يناسب خلال الشهر أن يجمع إنسان 1000 فرنك سيفا. بهذه المبالغ التي نجمعها من المسلمين، بعد ما بينا لهم أين نضع هذه الأموال، فإنها صدقة جارية. والرسول صلى الله عليه وسلم يقول: إذا مات ابن آدم انقطع عمله إلا من 3: الصدقة الجارية، والعلم ينتفع به، والولد الصالح يدعو له. سماحة الشيخ سلمان القلبي وأمنا حبيبة بن أحمد، نكرر شكرنا إليكم
ونرجو منكم إذا تمكن أن تمدوا إلينا يد الأرض تفهموا إخواننا الذين معكم والوفود الذين يفدون إليكم من المحسنين الذين لهم الجيرة الإسلامية أن إخوانهم في توغو في العاصمة لومي عندهم مثل هذه الجمعية يقومون بالأعمال الإسلامية. الذي يهمنا الآن هو مشروع استثمار، هذا هو الذي يهمنا الآن، مشروع استثماري هذا. نرجو يد العون لا في داخل توغو فقط، في توغو وفي خارج توغو. عليه نعرض إليكم أن لنا مشروع استثماري تحتاج إلى دعمهم، تحتاج إلى دعم المسلمين إخوانهم في داخل والخارج. ونحن نرجو من فضيلتكم كما لاحظنا عن جيرتكم الدينية، وهذا أدركناه من خلال تقديم هذا المبلغ مساعدة هذا، وإن دل على شيء إنما يدل على جيرتكم الشديدة نحو تقدم هذا الدين الإسلامي، فأجركم على الله. وندعوكم وندعو إخوانكم المسلمين أن يزوروا بلدهم الثاني الذي هو توغو. نريد زيارتكم حتى تقفوا على أعمال التي يقوم به إخوانكم من خلال هذه الجمعية التي إن شاء الله قد نجحت، قد تحققت الهدف المنشود الذي من أجله أسسنا الجمعية. وأتمنى لكم طيب الإقامة. أسأل الله سبحانه وتعالى يتقبل منكم ومنا صالح الأعمال، وأن يتقبل منا صيامنا وقيامنا ودعاءنا، وكل عام وأنتم بخير. السلام عليكم ورحمته تعالى وبركاته. أخوكم في الله أبو زكريا، إمام المسجد المركزي بمدينة لومي توغو. دمتم ودامت كرامتكم. والسلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. Chers frères en islam, nous avons l'opportunité de vous présenter en bref notre association dénommée As-Sadaqa Jariya, qui a commencé ses débuts en août 2003. Au jour d'aujourd'hui, l'association a pu faire des réalisations selon ses projets et ses objectifs. Nous sommes une association apolitique à but humanitaire dans la création, bien dans la construction des mosquées, des écoles coraniques, des puits, des forages et autres à titre humanitaire. Nous avons pu réaliser une mosquée dans la ville de Timédia au Togo en 2007, où nous avons mis un alpha, un imam qui est pris en charge par l'association depuis cette date. Il est payé et il travaille pour l'association. Dans cette mosquée, il donne toutes les prières, surtout la prière de vendredi. Il enseigne l'école coranique aux enfants, il fait des prêches. À côté, nous avons mis un puits qui sert toute la population. Ensuite, dans la ville de Ahara, un peu au sud, nous avons mis une mosquée de vendredi aussi en place, où un imam aussi est pris en charge par notre association et qui fait les mêmes activités que l'imam de Timédia. Dans la ville de Lomé, la capitale, nous avons en projet la construction de notre siège, une mosquée qui est déjà mise en place, et à côté, nous avons en projet la construction d'une école islamique pour le lycée, et en face,
des projets de magasins pour location pour l'avenir. En outre, nous rappelons que l'association a aussi donné un terrain sur lequel une bienfaisance a mis aussi une mosquée. L'association a à sa possession quelques terrains de bons donateurs sur lesquels nous pensons à l'avenir pouvoir faire des projets à but humanitaire. Nous profitons de cette occasion pour remercier notre frère Salman Al-Korbi et son épouse Habiba Ben Ahmed du Canada, par qui nous avons reçu une assistance de 127 000 francs CFA à travers notre mère Adia Ali Halima Abakou. Nous remercions nos frères et aussi notre chère sœur qui a fait une visite au Canada tout récemment. C'est l'occasion de remercier tous les bienfaiteurs qui nous ont assistés depuis le début jusqu'à ce jour, et nous prions Allah le Tout-Puissant de leur rendre leur œuvre au centuple, qu'il les accorde le paradis et qu'il porte à bon port nos œuvres. Nous profitons aussi pour souligner que l'association a eu, l'année passée, a organisé aussi un déjeuner de grande envergure à la grande mosquée de la ville de Lomé, à la mosquée centrale de la ville de Lomé, surtout que notre président El Hajj Zakaria Aboro est en même temps l'imam national de la ville de Lomé. Donc nous avons aussi en 2012 organisé une AAG dans l'ancêtre de la FOPADESC, le centre culturel où les grandes conférences sont accueillies. La journée de sensibilisation a concerné nos amis membres de notre association Sadaqa Tijaria. Dans l'éthique islamique, Sadaqa Tijaria veut dire une aumône qui court, qui n'a pas de fin. Et donc nous avons créé une association en vue d'aider, de créer l'amour entre nous afin de pouvoir œuvrer pour Dieu, d'aider les déshérités, d'aider les orphelins, les veuves femmes et diriger des œuvres pies afin de rencontrer l'amour de Dieu et la bienfaisance de Dieu dans ce bas monde et dans l'au-delà. Et donc, une association de telle envergure que nous avons créée depuis 2003 et qui nous a permis d'œuvrer sur l'étendue du territoire togolais. Aujourd'hui, nous avons entrepris un projet qui nous estimons très lourd, et il a fallu qu'on sensibilise les gens, les montrer d'abord l'acquis par rapport à cette association et puis maintenant les motiver de nouveau pour que chacun de nous puisse mettre la main dans la poche afin de pouvoir réaliser l'œuvre à laquelle nous avons entrepris. Voilà le but de cette rencontre ce matin. En outre, l'association Sadaqa Tijaria subventionne des prêches qui passent sur les radios islamiques de Lomé, en l'occurrence la radio Dia Al-Haq et la radio Jabal Nour, où les prêches sont passés souvent les lundis, les jeudis et les samedis. Voilà en bref ce que le projet de l'association a pu faire en ce jour, et à l'avenir nous pensons avancer plus loin dans nos projets. C'est l'occasion de remercier notre frère qui, de son passage au Togo, a pu nous acheter le terrain sur lequel est construit actuellement une mosquée dénommée Mosquée Al-Barka, et notre siège, c'est ici à Lomé. Nous le remercions très vivement et nous prions Allah de le remercier et de le rendre son œuvre au centuple. Ce terrain a coûté 11 500 000 francs que notre frère libyen a déboursé pour l'association Sadaqa Tijaria. Voilà en bref ce que nous pouvons dire. Nous remercions tout à chacun et nous profitons pour rappeler que pour être membre de notre association, il faut seulement acheter un carnet de membres à 500 francs et
donner une cotisation d'au moins 1000 francs par mois. Voilà les moyens d'action de l'association jusqu'à ce jour. C'est pourquoi nous appelons tout bienfaiteur que les portes sont ouvertes pour pouvoir nous assister et mener à bon port notre œuvre, comme le prophète alayhi salatu wassalam l'a dit dans un hadith, que quand un musulman meurt, toutes ses œuvres s'arrêtent, à moins qu'il n'ait œuvré pour 3 œuvres, parmi lesquelles une aumône courante, qui est en même temps le nom de notre association, ou une science utile, ou un fils vertueux qui prie pour lui après sa mort. Voilà ce que nous pouvons dire. Merci beaucoup. Salam alaikum.